السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنا تساں سارے ٹھیک ہوسو۔ میں جاوید ماڑا، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل فاسٹ منڈا۔ اللہ دے فضل و کرم نال اڄ دا ولاگ اساں کرنے ہیں شروع۔ تساں ہݨ ݙیہدے پئے وے کیونکہ ہݨ کافی زیادہ ٹائم تھی ڳیا، دھوپ تھوڑی تھوڑی تے نکلی ویندی ہے، لیکن ہݨ ختم تھیندی ویندی ہے۔ ہݨ فائنلی میں خیر عافیت نال گھر پہنچ ڳیا۔ ہݨ اے میں اپݨے ݙیہدے پئے وے اپݨے گھر آیا کھڑاں، جیڑھا میرا نواں گھر ہے پیا، جیڑھا بݨویندا پیاں۔ اے تہاکوں پچھوں دیواراں شیواراں نظر آندیاں پئن، کیونکہ کل والی میں جیڑھی اپݨی ویڈیو بݨائی ہئی نا، کل دا جیڑھا میں اپݨا ولاگ بݨایا ہئی، او میں بݨایا ہے اپݨا کراچی دا، کیونکہ کراچی ساݙے ہمسائے اتھاں کم کریندن، اتھاں ولاگ بݨیندن۔ میں پچھلی ویڈیو بݨائی ہئی، ولاگ کیسے بنتا ہے، او میں سارے دوستاں کوں ݙکھائی، سارے دوستاں میری ویڈیو وی ݙٹھی، اچھے اچھے کمنٹ وی کیتے ہن، ٻہوں ہی زیادہ میرے دوست نے ویڈیو پسند کیتی ہے۔ میں ہݨ پہنچا گھر پہلے، کیونکہ سفر اچ میں ویڈیو نہیں بݨا سڳیا، کیونکہ سفر اچ ہک تاں تھکاوٹ ہوندی ہے، تے ولا اتھاں موٹر اچ بندے ہوندے نے زیادہ، اور ویڈیو بݨاوݨ دا وی مزہ نہیں آندا۔ میں کہ چلو اڄ چھوڑ بس ویڈیو، اڄ اتھاں بس اچ نسے بݨیندے، گھر ہی پہنچ کے ایزی تھی کے، فری تھی کے، اوں لے بعد ویڈیو اپݨی بݨیسوں، ویڈیو ول سٹارٹ کریسوں، اساں اپݨا ول ولاگ شروع کریسوں۔ ایں وجہ توں میں ہݨ فائنلی گھر آ ڳیا، خیر عافیت نال گھر پہنچ ڳیا۔ تساں ݙیہدے پئے میرا منہ تاں ہالی سکا کھڑے، کیونکہ سفر اچ آئے ہیں نا، سفر اچ میکوں نیندر نہیں آندی، پتہ نہیں تہاکوں نیندر آندی ہے یا نہیں آندی، لیکن میں تاں جݙݨ وی سفر کیتے، میں جݙݨ وی لمبا سفر کیتے، چاہے میں لاہور دا سفر کراں یا کراچی دا کراں یا اسلام آباد دا، جتھاں جیڑھا وی میں لمبا سفر کراں، میکوں سفر اچ نیندر نہیں آندی۔ پوری رات میکوں نیندر کونی آئی۔ میݙا ہک تاں ہݨ موڈ بݨے کہ میں ریسٹ کراں، ول میں کہ چلو چھوڑ با ریسٹ کوں، ریسٹ ہکی دفعہ کریسوں۔ جوان دا کم نہیں، ٹائم نال اڄ ویندے نہیں، ݙینہہ کوں سمݨا، ہکی دفعہ رات دا سمسوں۔ میں گھر آن کے پہلے پہلے میری بائیک اتھیں کھڑی ہے اپݨی بیٹھک تے، جیڑھا نواں میرا گھر ہے پیا، تاں اپݨی بائیک ٻاہر کڈھی ہے۔ چابی کتھیں، کتھیں چابی، چابی جو کھڑی ہے۔ اے ہݨ میں چابی اپݨی بائیک اچ لیندا پیاں، ہݨ ایکوں کریندا میں سٹارٹ، ݙیہداں کہ اے صحیح سلامت کھڑی ہے کوئی نہ، کیونکہ ایکوں بائیک کوں چھک کے ول میں اݙے تے چکر لینا، کیونکہ اپݨے علاقے دی ٻہوں ہی زیادہ یاد آندی پئی ہے، کیونکہ اگر زیادہ ݙینہہ بندہ کہیں دور لڳا ونڄے نا، ایویں لڳدے کہ بندہ سال پورا گھر کوئی نہیں۔ میکوں وی گھر دی ایویں یاد آئی ودی کہ پورا سال تھی ڳئے میں گھروں چلا ڳیا ہاں، لیکن ڳیا میں صرف ہک ہفتہ ہمی، ہک ہفتہ ڳیا ہمی، او وی اتھاں میں سمندر تے ونڄݨا ہئی۔ میں کہ سمندر دے کنارے تے ونڄ کے اتھاں سمندر دا نظارہ ݙیکھسوں، کوئی ویڈیو شیڈیو بݨیسوں، قائد اعظم رحمۃ اللہ علیہ دے مزار تے ویسوں، ٻیاں جیڑھا اتھاں پارک ہن پیاں اتھاں ویسوں، کراچی دا جیڑھا ماحول ہے پیا او ݙیکھسوں، شہر ݙیکھسوں۔ لیکن سارا ملیا میٹ تھی ڳئے، کیونکہ ہئی بارش، موسم خراب ہئی، ایں وجہ توں میں زیادہ چکر شکر نہیں لا سڳیا۔ میں ول واپس آ ڳیا۔ جیڑھے دوست اتھاں کم کریندے ہن، ولاگ بݨیندے ہن، انہیں دا کم ہی کوئی نہیں چلدا پیا، کیونکہ بارش دی وجہ توں کم نہ کر سڳدے۔ انہیں کہ اساں ڄلدے ہیں گھر، جس ٹائم موسم ٹھیک تھی ویسن، صاف تھی ویسن، ول وی توں ہی ساݙے کٹھے آویں، ول اساں تیکوں چکر لویسوں، گھومسوں پھرسوں وی صحیح، کیونکہ میں تاں نواں بندہ وی، میں ہݨ کلہا تاں نہ وی ونڄ سڳدا۔ میں کہ ویسوں تاں ول سارے کٹھے ویسوں، کوئی چکر شکر لیسوں، ایں وجہ توں میں ول واپس آ ڳیا۔ اور لیکن میں جس ٹائم گھر ہی پہنچ ڳیا نا، میں ول وی ویڈیو نہیں بݨائی۔ میݙا اڄ ویڈیو بݨاوݨ دا ارادہ کون ہے کہ میں اڄ اپݨی ویڈیو نہیں بݨیندا۔ اڄ اپݨے گھر دے ماحول شول کوں ݙیہداں، اپݨے علاقے کوں ݙیہداں، اپݨے وطن کوں ݙیہداں۔ میکوں اپݨے وطن دی ٻہوں ہی زیادہ یاد آئی ودی ہے۔ تے ہک میکوں ایویں مثال یاد آ ڳئی ہے، ڄٹاکی ہک مثال میں تہاکوں او وی نال سݨائی ونڄاں۔ او امید کرنا تساں سارے دوستاں کوں پسند آسی، جتنے میݙے دوست ݙیہدے پئے وے سارے کوں پسند آسی۔ ہک ہئی بندہ، دیہاتی بندہ، او ڳیا کم واسطے شہر۔ جیڑھے اتھاں کم واسطے شہر ویندے، کم ہی اوکوں حالانکہ مل ویندے، چنڳے بندے ہوندے، امیر بندے ہوندے، کھاوݨ پیوݨ وی صحیح، رہائش وی صحیح، سارا کجھ۔ جیویں کوئی ونڄے نا ٻاہر کم شم واسطے، انہیں کوں بعض اوقات رہائش صحیح نہیں ملدی، اچھی نہیں ملدی، یا کھاݨا اچھا نہیں ملدا، لیکن اوں بندے کوں کہیں شے دی کمی وی کائے نہیں۔ لیکن ول وی او بندہ ٻہوں پریشان رہ ویندا، رات کوں اوکوں نیندر نہیں آندی۔ او جیڑھے مالک ہن پئے، اوندے کولوں پچھدے ہن، بھئی کوئی ٹینشن ہے تاں ݙسا چا، تیکوں کہیں شے دی کمی ہے، کھاوݨ پیوݨ دی، رہائش دی، کوئی شے دی، کپڑے دی، کہیں شے دی، پیسے دی؟ او آکھے میکوں کہیں شے دی کمی کائنی، لیکن ول وی اوکوں راتیں نیندر نہ آوے۔ ݙوجھا ہفتہ تھی ڳئے، اونویں ہکو حال۔ پچھے انہیں اے سوچیا، انہیں کہ ایکوں ہݨ اساں ݙینے آں چھٹی، ایکوں تے توں گھر ونڄ چکر لا آ۔ بھئی ݙیہدے ہیں ایندا مسئلہ کیا ہے، جیڑھی اصلیت ہے او ول سامݨے نظر آ ویسی۔ پچھے او اوکوں بعد ݙے ݙیندن چھٹی، آہدن توں ونڄ اپݨے گھر چکر لا آ۔ اوکوں جس ٹائم او چھٹی ݙیندن، ولا جیڑھا اوندا مالک ہوندے، امیر بندہ، او پچھوں اوندا ولا پیچھا کریندے، بھئی ݙیکھاں ایندا کینجھا گھر ہے پیا، جیڑھے ایکوں اپݨے گھر دی اتنا ساری یاد آندی ہے، گھر دے سوا ایکوں نندر وی کتھے ہی نہیں آندی۔ ݙوجھا ہفتہ تھی ڳیا ساݙے کولوں، ڄݨے دی ہک منٹ ہی اکھ نہیں لڳی۔ اوندا جیڑھا مالک ہے پیا، اوں پیچھا کیتے۔ اوں آکھیا ݙیکھاں ایندا وطن ݙیکھاں۔ ڄݨا ٹردا ٹردا دیہات وچ پہنچ ڳیا ہے۔ ول اتھوں ٹردا ٹردا دریا دے کنارے تے پہنچ ڳیا ہے۔ دریا دے کنارے تے ونڄ کے ہک اتھاں ٻہوں وݙا درخت ہئی پیا۔ تساں جیڑھے دیہاتی دوست ہیوے، تساں تاں سارے ڄاݨدے ہوسو، شہری وی اکثر ڄاݨدے ہوسن، کیونکہ جیڑھے طوطے اپݨے ٻچے کڈھدن، انڈے ݙیندن، او جیڑھے پراݨے پراݨے درخت ہوندن، انہاں دے وچ تھوڑے مورے بݨے ہوندن درختیں دے وچ، اتھاں اپݨے انڈے لہیندن، اتھاں اپݨے ٻچے کڈھدن طوطے۔ تے پراݨے زمانے چ ہوندے ہن وݙے وݙے درخت۔ ہݨ وی اگر اساں لڳے ونڄوں دریا والی سائیڈ تے، زیادہ دور لڳے ونڄوں دیہاتیں دے وچ، زیادہ دریا دے پار لڳے ونڄوں، جتھاں وݙے وݙے جنگلات ہن، اتھاں پراݨے پراݨے درخت اڄݨ تک کھڑن تھئے۔ ساݙا جیڑھا علاقے دا سکول ہے پیا، ساݙا ماڑھا سکول، پرائمری سکول، اتھاں ٻوہڑ ہئی پئی، ٻہوں پراݨی ٻوہڑ ہئی پئی۔ او جیڑھے ساݙے علاقے دا سردار ہے پیا نظر شاہ صاحب، او جیندے ہن، انہیں کوئی نہیں کٹوائی۔ اساں اتھاں اوندے جیڑھے گاشاں تھی کھڑدن، جڑاں کوں پکڑ کے اساں لٹکدے ہاسے، اتے چڑھ ویندے ہاسے۔ ٻہوں ہی موٹی ٻوہڑ ہئی پئی، اوندی جڑ ٻہوں زیادہ موٹی ہئی پئی۔ لیکن جس ٹائم او شودے فوت تھئے ہن، ولا پچھے انہاں دے بیٹے ہوݨی او ٻوہڑ کڈھوا چھوڑی۔ او ایویں اتھاں جس ٹائم او بندہ ویندے، دریا دے کنارے تے پہنچ ویندے، اتھاں ہک ٻہوں وݙا درخت ہوندے، ٻہوں پراݨا، لیکن اوندے وچ تھوڑا جیہاں ایویں کٹیا ہوندے، وچوں اوندا گیپ ہوندے۔ او جیویں تساں ݙیہدے وے پرندے اپݨے گھونسلے بݨائی پئے رہندن درختیں دے وچ، جیڑھا گیپ ہووے، ہول ہووے اوندے وچ، اوندا ٻہوں وݙا اوندے وچ ہول ہئی۔ تے ڄݨا جس ٹائم ویندے، اوں ہول دے وچ اتھاں وڑ ویندے، ونڄ کے اتھاں سم ویندے۔ جیڑھا بندہ پچھوں اوندا پیچھا کریندا ودا اوندا مالک، بھئی ݙیکھاں ایکوں ایندا کیڑھا وطن ہے پیا، جیڑھا اتھاں ایکوں نندر ہی نہیں آندی، بھئی ݙیکھاں ایندا وطن، ݙیکھاں کینجھا وطن ہے، ولا ݙیہداں اتھاں ایکوں نندر آندی ہے نہیں آندی۔ بس جس ٹائم او درخت تے چڑھ ڳئے، اوندے ہول وچ ونڄ کے پیٹھے، ستے، ڄݨے کوں اتھاں نندر آ ڳئی ہے۔ او ڄݨے ݙٹھے، او حیران، نہ ایندی کوئی جھوپڑی، نہ کوئی ایندا گھر، نہ کوئی کشا، درخت دے ہول دے وچ ونڄ کے سم ڳئے، ایکوں نندر آ ڳئی ہے۔ اتھاں پچھے انہیں لوکیں آکھے، جیڑھے وݙے سیاݨے لوک ہن، آکھے نے وطن کشمیر ہے۔ بالکل ایویں ڳالھ ہے۔ میں وی ہݨ تساں ݙیہدے پئے، میݙے پچھے نظارے نظر آندے پئن، کݨک شݨک نظر آندی پئی ہے۔ میں ہݨ ایݙو اپݨی کݨک اچ آیا ودا، اپݨے گھر دے نال کھڑا تھیا۔ میکوں وی اپݨے گھر دی ٻہوں ہی زیادہ یاد آئی ودی ہے کہ میں اپݨے گھر کݙݨ ویساں، اپݨے گھر کوں ݙیکھساں، اپݨے وطن کوں ݙیکھساں، اپݨے علاقے کوں ݙیکھساں، اپݨے فصلیں کوں ݙیکھساں۔ ٻہوں ہی زیادہ میݙی حسرت ہئی پئی۔ اللہ دے فضل و کرم نال تساں سارے دوستیں دے پیار محبت تے دعاویں دے نال میں خیر عافیت نال گھر پہنچ ڳیاں۔ ہݨ اے اپݨے میں گھر وداں تھیاں، اپݨے فصلیں وچ وداں۔ اے ہݨ میں اپݨی کݨک وچ آیا کھڑاں۔ ہݨ میں تھوڑا ٻاہر نکلداں، اپݨے حسان پور، اپݨے شہر دا چکر لینا۔ تے میں ہݨ اپݨی بائیک چیک کرݨا پیا ہاں۔ میں آدھی ٻنہیں ڳالھیں لڳ ڳیاں، میں پہلے اپݨی بائیک چیک کرنا کہ میری بائیک چلدی وی ہے، صحیح کھڑی ہے کوئی نہ۔ میں چابی لئی ہے، میں ول بائیک چھوڑ ݙتی ہے۔ ہݨ میں اپݨی بائیک نال آ ڳیا، میں اپݨی بائیک کوں چیک کرنا، چابی لینا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پٹرول تھوڑا اوور کیتی کھڑی ہے۔ اے میکوں لڳدے سیٹ کراوݨی پوسی، خراب تھوڑی تھئی ودی ہے۔ ایندی ٹیوننگ کرویساں نا، آئل وی چینج کرویساں، ٹیوننگ کرویساں، ول فٹ تھی ویسی۔ اچھا، کوئی سٹارٹ تاں کروں۔ پٹرول کھڑے، پٹرول ہلائے میں، پٹرول ہلدا کھڑے، میں کہ یکا اوور تھی ڳئے۔ لیکن میں جس ٹائم اپݨی موٹر سائیکل کھڑیندا نا، میں اپݨے پٹرول سائیڈ تے بند کر کھڑینا، کیونکہ کئی ٹائم ایویں خراب تھی سڳدے یا جیویں اوور ہݨ کیتی کھڑا، یا اگر میں کوئی سائیڈ تے پٹرول بند نہ کر ویندا، اے سارا پٹرول اوور کر ونڄے ہا۔ لیکن اے حکمت عملی اے کم آئی ہے، جیڑھا پٹرول میں بند کر ڳیا، میں ہݨ سٹارٹ کرنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دعا کرائے کہ میری موٹر سائیکل سٹارٹ تھی پوے۔ غریب بندے ہیں، کیونکہ حالی یوٹیوب تے وی انکم شروع کونی تھئی۔ اگر انکم یوٹیوب تے سٹارٹ ہووے نا، ول پچھے اساں کہ ہونڈا کڈھواؤں گا۔ شکر ہے، شکر ہے، ٹھیک ہی ہے۔ سٹارٹ تھی ڳئی ہے، اللہ دا شکر ہے۔ موٹر سائیکل ہالی اوکے کھڑی ہے، صحیح کھڑی ہے۔ یا تے ٻیا خرچہ آ ونڄے، بس موٹر سائیکل ہݨ اوکے ہے، کیونکہ موٹر سائیکل میری بالکل اوکے کھڑی ہے۔ تے میں اپݨی موٹر سائیکل چھکینا تے ہݨ ونڄ کے اپݨے شہر دا چکر شکر لینا تے ونڄ کے ول ویڈیو شیڈیو بݨیندے ہیں۔ ہݨ بس موٹر سائیکل کوں میں اتھوں گھروں کڈھدا پیاں، چھکیندا پیاں۔